Salam أصدقائي إن شاء الله في هذا الفيديو غنشوفوا لو كور ديال لي سويت. هذا الكور تري امبورطون ديال بروميير باك وغيبقى معنا حتى في دوزيام باك. سي بور سولا نحاولوا نديطايوه مزيان avec des exercices complets وفي أقل وقت ممكن. Donc restez avec moi. Donc نبداو مع واحد لا بيس انتروداكسيون. لي سويت سي كوا لا سويت؟ tout simplement في ما تسمع سويت غادي تذكر واحد لا سون مجموع، يعني سويت هي اون سون. غتبقى لينا ديالاش هاد لا سون؟ tout simplement لا سون ديال دي تيرم، يعني حدود كنرمزو ليهم U0 U1 U2 U3 jusqu'à UN. دابا غتسولني شنو هما هاد لي تيرم؟ تو سامبلومون هما دي نومبر، يعني اعداد، ولكن ماشي اعداد عشوائيه، يعني هنا ناخذ 99 هنا موان 10 هنا 2000 اتسيتيرا، لا، بيناتهم واحد لو رابور لوجيك. وانت راك لاحظتيها في هاد 0 1 2 3 يعني غاديين سكسيسيفمون، دونك كاين واحد لو رابور. هاد لو رابور يقدر يكون اون اجوت واحد لو نومبر كونستون، باغ اكزومبل 2، c'est-à-dire كنتقل من terme à l'autre en ajoutant 2. Donc j'ajoute 2 à U0 pour obtenir U1 et j'ajoute 2 à U1 pour obtenir U2 et ainsi de suite jusqu'à UN. Très bien. Ou là en multipliant le nombre constant, ناخذ عاوتاني 2. Donc كنضرب U0 في 2 pour obtenir U1 ou كنضرب U1 في 2 pour obtenir U2 et ainsi de suite jusqu'à UN. Par exemple, dans le cas d'ajouter ajouter le nombre constant, il a dit U0 vaut 0. Donc U1 est égal à quoi? 0 plus 2, ça fait 2. Très bien. U2 est égal à quoi? Est égal à 4. 2 plus 2. U3, 4 plus 2, ça fait 6. U4, 8, etc. Donc, il y a la suite. La suite, il y a la somme ديال لي تيرم اللي هما دي نومبر بيناتهم واحد لو رابور لوجيك، سواء اون اجوتون واحد لو نومبر كونستون، سواء اون مولتيبليون فواحد لو نومبر كونستون، ولا ان اوتر رابور لي ان بو كومبليكي، مي هادو اللي كيهمونا بزاف في لو كور ديالنا. دونك هذه هي لا سويت. ودابا ا روتونير شنو هما لي نوسيون اللي خصهم يكونوا عندنا قبل ما نبداو في لو كور. تو سامبلومون U0 U1 U2 قلنا سو سون دي تيرم. هاد 0 1 2 3 سابيل دي انديس، هما كيما لاحظتوا appartiennent à l'ensemble N. يعني ce sont des entiers naturels. Très bien. غيبقى لنا هاد U0 هذا. هاد U0 s'appelle le premier terme. Bien sûr هو أول terme في la suite. Très bien. ولكن هاد le premier terme ماشي دائما كيكون U0. Parfois كيكون U1, parfois كيكون U2. Donc إلا بغينا ندير واحد le symbole général غادي نرمزو ليه UN0. N0 c'est-à-dire le plus petit indice. هاد le cas 0. Très bien. غيبقى لنا UN. UN هذا bien sûr هو le dernier terme et s'appelle encore le terme général. وهذا مهم بزاف، علاش؟ حيت هو اللي كيحدد لنا لو جو ولا اللعبه اللي كتلعبها هاد لا سويت، يعني كيغيرها وكيربط لنا لانديس مع لو تيرم. مثلا في هاد لو كا هذا ديال هاد لا سويت اللي خدينا لانديس 0 لو تيرم 0 حتى 0 راه هو U0 صافي. دونك 1 2 2 4 3 6 4 8. اش كنفهم؟ كنشد لانديس وكنضربو في جوج كيعطيني لو تيرم. تري بيان. دونك الا بغينا نقولو ان UN est égal à quoi? Le terme, n'importe quel terme, est égal à 2 fois N. Tout simplement كنشد لانديس وكنضربو في جوج. Très bien. Donc هذا elle s'appelle le terme général كيعطيني ليدي ديال لا سويت. دابا حقق ليا مزيان في هاد UN. الا بغينا نديرو هنا دي بارونتيز وعندي الحق ندير دي بارونتيز، علاش كتشبه؟ Voilà, كتشبه une fonction f de x est égal à 2x. Très bien. ولكن شنو هي لا ديفيرونس؟ حنا كنعرفوا بلي لا فونكسيون نقدر ناخذ x من R bien sûr appartient au domaine de définition, mais le domaine de définition كيكون inclus dans R. مزيان. دابا حنا كندويو اون جينيرال وكنلقى ليماج فين كنلقاها؟ كنلقاها في R. مزيان. ولكن بالنسبه لا سويت شنو هو الاكس؟ عندي اكس اللي عندي ان. اش قلنا على ان؟ هو لانديس. اش قلنا على لانديس؟ لانديس ابارتيان ا ان، هو اونتي ناتوريل. دونك كنمشيو لونسومبل ان و لو تيرم فاش كيكون في ار، دونك ما عنديش بروبليم. تري بيان. وهادو يكونوا لا بلوبار ديال لو نوسيون اللي خصهم يكونوا عندك قبل ما تبدا لو كور ديال لي سويت.
Donc, dans le cours, on va voir trois parties. La première partie, suite majorée, minorée, bornée, qui est par la fonction. La deuxième partie, il y a la monotonie d'une suite, c'est-à-dire wesh croissante, wesh décroissante, ou maintenant une suite croissante, tout simplement les termes radis ou kekbar. Une suite décroissante, les termes radis ou kisra. Très bien. Et dernièrement, on va suite arithmétique, suite géométrique. هادو des types ديال la suite. و حتى هما نعرفوهم من هنا. La suite qui can ajouter فيها واحد le nombre constant s'appelle une suite arithmétique. Ou la suite qui can multiplier واحد le nombre constant s'appelle une suite géométrique. Donc نشوفوا شويه ديال القواعد فيهم ونتعلموا نحسبوا هاد لا سويت هادي سواء كانت اريثميتيك ولا جيومتريك حيت هذا هو لوبجيكتيف ديال لو كور نكونوا كاباب اننا نحسبوا هاد لا سوم هادي. غتقولوا علاش حنا بالسلامه غنحسبوا هاد لا سوم حيت هاد لي سويت كنستعملوهم بزاف في لا في كوتيديان. دابا باغ اكزومبل نعطيك واحد لا بروبليماتيك واحد لا سيتوياسيون تقدر طيح فيها بوركوا با دابا عقل عليها وفين نساليو لو كور حاول تلقى لها واحد لا سوليوشن. باغ اكزومبل بغيتي تكري واحد الدار ولكن ما كانوش عندك بزاف ديال الفلوس، سو الكاري اقترح عليك انك تخلص في الشهر الاول 1000 درهم من بعد تبقى تزيد 100 درهم اشاك موا. انت ناوي تسكن في هاد الدار 2 ans يعني 24 موا. دونك انت قبل ما دير هاد الخطوه خصك تفكر مزيان في لا سوم جلوبال اللي غادي تخلص، خصك تفكر في الشهر الاخر شحال غادي يجيك الكرا باش تشوف واش غتقد تخلصو ولا لا. دونك خصك تشوف هاد الامور كامله. دونك عقل عليها ان شاء الله في لافان لا فيديو تشوف معاها. ودابا يلا نمشيو نبداو لو كور ديالنا. دونك نبداو مع لا بروميير بارتي سويت ماجوري مينوري بورني. باش نفهموا هاد البارتي مزيان غادي نشوفوا هاد ليكزارسيس. هاد ليكزارسيس كومبلي الكور كامل وحنا كنديفلوباو في الدرس وحنا كنفصلوا فيه مزيان. دونك اش كيقول هاد ليكزارسيس سوا يو ان في ان دي سويت ديفيني با. انا بغيت نوضح واحد الحاجه فين كنقول يو ان je parle de terme général ولكن فين كندير entre parenthèses وكنزيد هاد التويشيه ديال n appartient à l'ensemble n هنا je parle de la suite يعني هذه هي لا سويت. الى حيدت هاد الشيء لو terme général مزيان. دونك اش قال لك هنايا pour tout n appartient à n vn est égal à n plus 1 sur 2n plus 1. نخليو un après قال لك calculer v0 v1 u1 u2. donc v0 tout simplement غنمشي نعوض انا بزيرو فيما نلقى ان غنمشي نعوض زيرو بحال اللي كنحسب فونكسيون. دونك غادي تولي عندي 0 بلس 1 sur 2 fois 0 plus 1 est égal à quoi? Est égal à 1 sur 1 est égal à 1. donc v0 est égal à 1. مزيان. je passe à v de 1. je fais la même chose, je remplace 1 plus 1 sur 2 fois 1 plus 1. ça va donner 2. 2 fois 1 ça fait 2 plus 1 ça fait 3. donc 2 sur 3. بالنسبة ل U1 ou U2 نخليهم après كما قلنا. La deuxième question montrer que pour tout n appartient à n Vn compris entre 1 sur 2 et 1. donc كيفاش نبين هذه؟ tout simplement en premier lieu غنبينو بلي Vn supérieur à 1 sur 2 après نبينو بلي Vn inférieur égal à 1. مزيان. donc كيفاش نقدر نبين هادو بجوج؟ tout simplement غنمشي ندير لا ديفيرونس يعني غنمشي ندير Vn moins 1 sur 2 نحسبها. إلا خرجت لي quelque chose positif غنعرف بلي Vn supérieur à 1 sur 2 و إلا خرجت لي quelque chose négatif غنعرف بلي Vn inférieur à 1 sur 2. très bien. donc Vn غنمشي نرمبلاسيها بصون expression. son expression il y a n plus 1 sur 2n plus 1. très bien. moins 1 sur 2. donc je calcule tout simplement 2 fois 2n ça fait 4n. 2 fois 1 ça fait 2. Bien. donc n plus 1 fois 2 ça fait 2n plus 2. moins 1 fois 2n plus 1 ça fait moins 2n moins 1. Bien. donc là je vois la simplification 2n à moins 2n bien, est égal 2 moins 1 ça fait 1 sur 4n plus 2. هنا j'arrête ما عندي ما ندير. donc نشوف واش نقدر نحدد لو سين يعني واش هذا الشيء بوزيتيف ولا نيجاتيف. donc le numérateur est positif 1 supérieur strictement à 0
4n plus 2. أنا كنعرف n entier naturel يعني هذا لو تروك توجور غادي يكون بوزيتيف. لا فالور مينيمال اللي يقدر ياخذ هي 0 حيت هو appartient à l'ensemble n. Donc 4 fois 0 ça fait 0 plus 2 ça fait 2. يعني هو توجور هذا لو تروك غيكون supérieur à 2 يعني supérieur strictement à 0. نتمنى تكون مفهومه. Donc هذا لو تروك كامل supérieur strictement à 0. Donc هاد la quantité positive يعني أن Vn donc Vn supérieur strictement à 1 sur 2 ou داكشي les bras هما. Donc نمشي دابا نبينو بلي Vn inférieur ou égal à 1. Tout simplement غنمشي نحسب Vn moins 1 est égal. Donc je remplace Vn par son expression n plus 1 sur 2n plus 1 moins 1 est égal. Bien sûr, le dénominateur commun est 2n plus 1. n plus 1 fois 1, ça fait n plus 1. Moins 1 fois 2n plus 1, ça fait 2n moins 1. حيت هذا الموان غتدخل على هذا كامل. Donc moins 2n moins 1. مزيان. Donc 1 غادي تمشي ليا مع moins 1. اش غادي يبقى ليا؟ Moins 2n plus n, ça fait moins n sur 2n plus 1. Le dénominateur baina toujours positif, il est strictement positif. n appartient à l'ensemble n. غتبقى ليا moins n. انا كنعرف بلي n appartient à l'ensemble n. ولكن فين ندخل عليه لو موان؟ راه غيولي appartient à l'ensemble z. يعني الا كان 3 غيولي moins 3. الا كان 2 غيولي moins 2. صافي. Donc le dénominateur مالو négatif ويقدر يكون كيساوي 0 bien sûr. Donc اش يمكن لي نقول ان هذا لو تروك كامل inférieur ou égal à 0 حيت الا كان لو نيميراتور كيساوي 0 bien sûr هذا لو تروك كامل كيساوي 0. Donc هاد لا كونتيتي هادي elle est négative. Donc Vn inférieur ou égal à 1 وداكشي اللي بغا. دابا شنو نقدر نستنتج؟ ان Vn ou bien par suite Vn compris entre 1 sur 2 et 1. وهنا بنيت لا كيسيون. دابا من هاد لا كيسيون اش بغيتكم تعرفوا؟ فين كنجيو نلقاو ان Vn supérieur à 1 sur 2 اش يمكن لينا نقولوا؟ كنقولوا بلي لا سويت Vn elle est minorée par 1 sur 2 يعني مصغورة يعني 1 sur 2 صغر من Vn يعني toutes les valeurs toutes les termes ديال هاد لا سويت غيكونوا supérieur à 1 sur 2. واش متفق؟ وفي هاد لوكا ديال Vn inférieur ou égal à 1 اش كنقولوا؟ كنقولوا بلي Vn est majoré par 1 يعني مكبورة ب 1 يعني 1 كبر منها. دونك جميع لي تيرم ديال هاد لا سويت Vn غادي يكونوا صغر من 1. ولا لقيت Vn compris entre 1 sur 2 entre 1 يعني toutes les termes ديال هاد لا سويت ما بين 1 sur 2 و 1 يعني اش كنقول؟ كنقول بلي انها بورني هاد لا سويت يعني محدوده. دونك اون جينيرال لا ريغل الا لقيتي بلي ان سوبيريور من واحد لا بتيت فالور ان كتقول بلي ان اي مينوري باغ ان يعني مصغوره باغ ان يعني ان صغر منها. قل عليها بحال هكا مصغوره باغ ان يعني ان صغر منها ماشي العكس. مزيان. وإلا مشيتي حسبتي ان ولقيتها سوبيريور او بيان باردون انفيريور ايغال ا ان يعني واحد لا غروند فالور ان كتقول بلي ان اي ماجوري باغ ان يعني ان كبر منها. تري بيان. ولا لقيتيها مينوري او ماجوري دونك ديريكتومون كتقول انها بورني كومبري اونتر واحد لي دو فالور. ودابا غندوزو لا سويت يو ان اللي غنفهمو معها لا بارتي الثانيه ديال لو كور اللي هي لا مونوتوني دو سويت. مزيان. دونك غنبداو عاوتاني بلا بروميير كيسيون نكالكيليو U1 و U2. دونك U1 هنا فين غتبغي تحسب U1 غادي تغوماركي بلي هاد لا سويت ماشي نورمال ماشي بحال الاولى. الاولى كنسميوها اكسبليسيت صريحه يعني الا بغيتي تحسب واحد لو تيرم تو سامبلومون كتغومبلاسي بحال واحد لا فونكسيون. مزيان. الثانيه كنسميوها سويت ريكورونت. واجيو دابا نفهموا شنو هي سويت ريكورونت. يعني ما تقدر تحسب لو تيرم مثلا اي تيرم ما تقدر تحسبه الا كنتي عارف لو تيرم بريسيدون. مثلا دابا حنا بغينا نحسبوا U1 انا عندي اون سول غولاسيون تما عندي U0 ما عندي ما ندير بها عندي اون سول غولاسيون اللي هي UN plus 1 est égal à UN plus 2. دونك واش غندير بحال الاول غادي نجيو غنعوض 1 الا عوضت 1 غادي نشوف لي عندي U1 plus 1
اللي هي U2 وانا ما باغيش U2 باغي U1 دونك باش خصني نعوض ان ما خصنيش نعوضها ب 1 الا عوضتها ب 0 شنو غيوقع U0 plus 1 دونك هي U1 très bien donc U1 est égal à U0 plus 1 ودابا نقدر نخدم هاد لا غولاسيون هادي tout simplement هنا غنكتب U0 علاش حيت انا عوضت n ب 0 يعني توجور غنعوضها ب 0 وغتبقى ليا بلس 2 نتمنى تكون هذه مفهومه دونك انا دابا ها هي U1 رجعتها هي U0 بلس 2 انا خاصني U0 هما عاطينو ليا اللي هو 2 دونك tout simplement je vais remplacer 2 plus 2 est égal à 4 donc U1 est égal à 4 باش نفهمو مزيان نمشيو نحسبو U2 U2 d'abord واش U2 غادي نمشي نرومبلاسي par 2 الا رومبلاسيت par 2 je trouve 2 plus 1 هي 3 وانا ما عندي ما ندير ب U3 انا خصني U2 دونك باش نرومبلاسي ب 1 علاش حيت U1 plus 1 راه هي U2 دونك U2 est égal à U1 plus 1 علاش كندير هاد التفكيك باش نخدم بداك لا غولاسيون اللي عندي دونك U1 plus 1 راه باش رومبلاسيت ان رومبلاسيتها ب 1 دونك ديما غنرومبلاسي ب 1 دونك U1 plus 2 وانا خصني U1 ما عنديش لي دوني ولكن لقيتو U1 كيساوي 4 دونك est égal à 4 plus 2 est égal à 6 دونك U2 est égal à 6 دابا واقيلا فهمتوا لو برانسيپ ديال لا سويت ريكورون يعني باش نحسب واحد لو تيرم ضروري ما يكون عندي لو تيرم بريسيدون الا قلت لك مثلا هنا حسب لي U10 غتقول لي اجي نرجعو U9 plus 1 est égal à U9 بلس 2 يعني غنديرو لي ميم زيطاب ولكن انت عندك U9 لا ما عندكش U9 يعني باش توصل ل U9 خصك دوز من U1 U2 U3 U4 U5 وانت غادي باش توصل ل U9 يعني خصك تحسب داك لي تيرم كامل هذه هي لا سويت ريكورون دونك لا troisième question montre que pour tout n appartient à n UN plus 1 supérieur à UN شوف ديما فين تبغي تبين واحد لينيكواسيون اول حاجه تفكر فيها هي تحسب لا ديفيرونس وتشوف واش يخرج لك بوزيتيف ولا نيجاتيف باش تحكم دونك حتى هنا غنمشيو نديرو لا ديفيرونس دونك لا دوزيام كيسيون دو لا كولور دو دونك غنمشي نحسب UN plus 1 moins UN est égal à quoi UN plus 1 انا عندي ليكسبرسيون ديالها هي UN plus 2 دونك UN plus 2 moins UN عندي واحد la bonne simplification UN moins UN ça fait 0 donc j'obtiens 2 d'abord نشوف واش 2 واش positif ou négatif bien sûr positif strictement نقولو donc UN plus 1 supérieur strictement à UN bien sûr هادشي pour tout N appartient à l'ensemble N دابا اش كتعني هادي اجي نفهموها مزيان الا عوضنا N ب 0 on va obtenir 0 plus 1, ça fait 1, supérieur à U0. Il a 1. 1 plus 1, ça fait 2, supérieur à U1. Il a 2. 2 plus 1, ça fait 3, supérieur à U2. Et ainsi de suite. Donc, U1, comme U0, U2, comme U1, U3, comme U2. يعني les termes ديال les suites, غادي هما كيكبروا. وكما قلنا في الاول ديال لا فيديو الا لقيتي بلي لي تيرم ديال لا سويت غادي كيكبروا كنقولوا بلي لا سويت الي كرواسونت دونك تزايديه دونك تو سامبلومون غادي نقولوا بلي UN est strictement croissant على strictement حيت عندي strictement الا كان عندي او ايغال غنقول جوست croissant bien sûr في لي زوطر كا الا لقيت بلي UN plus 1 هي اللي inférieure à UN هنا تو سامبلومون بحال اللي غنحيد هادو غادي ندير inférieur, inférieur, inférieur. يعني U0 كبر من U1 و U1 كبر من U2 و U2 كبر من U3 يعني لا سويت غادا وهي كتصار دونك غادي نقول بلي ديكرواسونت مزيان وإلا جاب الله ولقيتها UN plus 1 est égal à UN يعني تو سامبلومون غنحيد هادو وغندير est égal يعني جميع لي تيرم كيتساواو دونك لا سويت elle est constante يعني بحال اللي كنتكلم على 2 plus 2 plus 2 se répète. Ou d'abord, on a la dernière partie du cours, la plus essentielle. Suite arithmétique, géométrique ou un double arithmétique. Comme on a dit dans le début de la vidéo, l'idée de la suite arithmétique est ajouter un nombre constant. Par exemple, la suite est 0, 2,
4, 6. Qu'est-ce que vous avez remarqué? On rajoute 2, d'un terme à l'autre. Plus 2, plus 2, plus 2. دابا هما الا قالوا لك بين ليا بلي واحد لا سويت الي اريثميتيك وهذه كتعطى بزاف لي زيكزارسيس. اش يمكن لك تبين؟ خصك تبين بلي يو 1 و اي 0 ما بيناتهم جوج، و يو 2 و يو 1 ما بيناتهم جوج، و اي 3 و يو 2 ما بيناتهم جوج، او يو 1 موان يو 0 بيناتهم est égal à 2، يو 2 موان يو 1 est égal à 2، يو 3 موان يو 2 est égal à 2. وانت واش غتمشي تبين هذا الشيء بالنسبه لي تيرم كاملين؟ لا، خصك تبين اون جينيرال. حنا اش قلنا دو تيرم كونسيكوتيف؟ اش عبرنا عليهم في الفيديو نيت هذه؟ عبرنا عليهم ب يو ان بلس 1 يو ان. بيان سور غنديرو ما بيناتهم لو موان كما كنديرو هنايا. اش قلنا خصنا نلقاو؟ خصنا نلقاو 2؟ لا، نيمبورط كيل نومبر، المهم خصنا نلقاو واحد لو نومبر كي كونستون. حنا في هاد لا سويت كنسميوه ار، وهو كما قلنا كونستون، و سابيل لا ريزون. هاد ار هذا كيتسمى لا ريزون. واش متفقين؟ دونك الا طلبوا مني انني نبين واحد لا سويت الي اريثميتيك، كنمشي نبين بور تو ان ابارتيان ا ان. هذه دائما كتزيدها الا بغيتي، سي اون كونديسيون. دونك بلي يو ان بلس 1 موان يو ان ايت ايغال ا ار، يعني كتساوي واحد لو نومبر كونستون 2 3 1 سور 3. هاد ار هذا ابارتيان ا لونسومبل ا. واحد الحاجه فين كنقول كونستون يعني ثابت، يعني كنزيد جوج هنا وجوج هنا وجوج هنا. دائما كنزيد جوج، ماشي نزيد هنا جوج هنا نزيد جوج هنا نزيد ثلاثه، لا، دائما نزيد واحد لو نومبر كونستون. دونك اجيو نطبقوا داكشي اللي قلنا ونكملوا ليكزارسيس ديالنا. Question numéro 4. Montrer que la suite UN est une suite arithmétique en déterminant sa raison. Donc 4. باش نبين une suite arithmétique, tout simplement كنمشي نبين بلي pour tout n appartient à l'ensemble n, les un plus 1 moins un est égal à constante اللي كنسميوها la raison. مزيان، هذه كنا حسبناها ديجا من قبل ياك، جو بونس في لا 3e كيسيون ولقيناها هي 2. مزيان، دونك تو سامبلومون دابا نقدر نقول ان لا سويت يو ان اي اريثميتيك. سا ريزون اي 2. ابخي فين كتبين لي لا سويت ديالك اريثميتيك كيطلبوا منك انك ديتيرميني يو ان اون فونكسيون دو ان، يعني تو سامبلومون كتمشي تبحث على لو تيرم جينيرال بيان سور اون فونكسيون دو ان. دونك يلا نمشيو نبحثوا على هذا لو تيرم جينيرال. دابا هنا الا قلت لك يو 1، شنو هي يو 1 بارابور ا يو 0؟ يعني بدلاله يو 0 كتبها لي، غتقول لي يو 1 ايغال ا يو 0 بلس 2. تري بيان. الا قلت لك يو 2 بارابور ا يو 0، ماشي بارابور ا يو 1، بارابور ا يو 0، دونك يو 2 ايغال ا يو 0 بلس 2 بلس 2، يعني بلس 2 فوا 2 اللي هي 4. وإلا قلت لك يو 3 حتى هي بارابور ا يو 0، راه هي يو 0 بلس 2 بلس 2 بلس 2، يعني بلس 3 فوا 2 et ainsi de suite. حنا قلنا بلي هاد 2 هادي هي لا ريزون. دونك باش نبيو واحد لو كا جينيرال نعوضوها ب ار. مزيان، دابا الا بغيت يو ان، يو ان ايت ايغال ا كوا، يعني كيما كان لانديس بيان سور نخلي يو 0 بلس ار غادي تبقى، ولكن فاش غادي نضرب ار؟ كنلاحظ فين كيكون لانديس 1 هو اللي كنضربو في ار، بحال لي 1 فوا ار. فين كيكون لانديس 2 كنضربو في ار، فين كيكون لانديس 3 كنضربو في ار، يعني فين كيكون لانديس ان كنضربو في ار. دونك هادي كتولي هي لا غولاسيون ديالي ديال لو تيرم جينيرال. ولكن كاينه واحد ليكسيبسيون. علاش؟ حيت هنا يو 0 هو لو بروميير تيرم، ولكن واش دائما يو 0 كيكون هو لو بروميير تيرم؟ لا، بارفوا كيكون يو 1، بارفوا كيكون يو 2، يعني هاد لا غولاسيون هادي مابقاش صالحه، ما بقاش عندي يو 0. دونك كتجي واحد لوطخ غولاسيون اللي هي يو ان est égal à يو بي بلس ان موان بي تو فوا ار. شنو هو هاد يو بي؟ تو سامبلومون هو لو بروميير تيرم كيما كان بلس ان موان بي فوا ار. غتقول لي ولكن هنا شدينا غير الانديس وضربناه، يعني غندير ان فوا ار. علاش خدينا ان موان بي؟ راه حتى هنا في الاصل كناخدو ان موان بي. بي عندنا شنو هو؟ بي راه هو الانديس دي بروميير تيرم، عندنا هو 0. دونك راه هنايا كنديرو ان موان 0 كتعطينا غير 1، حيت هو 0 ما كيبانش. دونك 2 موان 0 كتعطينا 2، 3 موان 0 كتعطينا 3. دونك هذه راه كنديروها ولكن ما كتبانش. اما في لو كا فين كيكون عندي لو بروميير انديس هو 1،
يعني بيان سور هنا غادي يولي عندي 2 3 4. فهنا واش كنخلي لانديس هو اللي كنضربو في ار؟ لا، كنشد لانديس كنقص منو لانديس دي بروميير تيرم اللي هو 1. 2 موان 1 صافي 1، 3 موان 1 صافي 2، 4 موان 1 صافي 3. ان موان 1 غادي تبقى ان موان 1. دونك هذه هي لا ريلاسيون لا بلو جينيرال. كيما كان لو بروميير تيرم كيما كان لانديس ديالو. الا دوخوك هذوك بجوج مبقيتيش عارف واش دير يو ان يو بي ان بي، ما عليك غير تعقل على هذه الي بلوس. يو ان ايت ايغال لو بروميير تيرم كيما كان داك لو بروميير تيرم كتقلب عليه وكتجبدو بلوس ان موان لانديس دو بروميير تيرم. هذاك لو بروميير تيرم اللي جبتي كتحدد ليه لانديس، كتحطو ان موان لانديس تو فوا ار. دونك هكا سي بلو سامبل. يو ان ايت ايغال لو بروميير تيرم بلوس n moins l'indice du premier terme, tout fois r. La cinquième question, écrire un en fonction de n. Il est tout simplement le terme général un est égal à quoi? Est-ce qu'il s'agit de le premier terme? Je le premier terme fait le cas ou u0. بما انه عطيني u0 يعني هو le premier terme، ما يمكنش شي حاجه تكون قبله. Donc u0 plus bien sûr غتبقى عندي هنا r fois r. هنا اش غندير؟ n moins l'indice du premier terme. n moins 0 ça fait n. Très bien. Maintenant, je remplace u0 à 2 plus n غادي تبقى حيت هما قال لك حدد لو تيرم جينيرال en fonction de n، يعني n يبقى fois r اللي هو 2. دونك نكتبو هنايا 2n. دونك un est égal à 2 plus 2n. هذه هي لا ريلاسيون. هاد لا ريلاسيون باش غتعاوني؟ في الاول كنت قلت لكم بما ان هذه اون سويت ريكورونت، يعني ما تقدر تحسب واحد لو تيرم حتى يكون عندك لو تيرم بريسيدون. وعطينا ليكزومبل u10. دابا نقدر نحسب u10 بلا ما يكون عندي u9 لو تيرم بريسيدون. كيفاش؟ tout simplement je vais remplacer 2 plus 2 fois 10 بحال واحد لا فونكسيون est égal 2 fois 10 ça fait 20 plus 2 ça fait 21. دونك اي تيرم نقدر نحسبو بما انني لقيت لو تيرم جينيرال. La dernière relation اللي بقات عندنا في لا سويت arithmétique هي calculer la somme. Par exemple, s est égal à u0 plus u1 jusqu'à un. لو كونساي اللي نقدر ننصحك هو انك تعقل عليها بهاد ليكسبرسيون هادي، سينو الا عقلت عليها بلي سامبول وهذا الصراحه غادي تلف. دونك هادي سي تري سامبل. لا سوم est égal le premier terme plus le dernier terme tout fois le nombre de termes sur 2. très simple. Le premier terme ou le dernier terme غتمشي تقلب عليهم وتجبدهم. par exemple هنا le premier terme هو u0 le dernier terme هو un. très bien. بالنسبه لو نومبر دو تيرم هو اللي غادي تلقى فيه بروبليم. كيفاش نقدر انا نحسب العدد ديال لي تيرم؟ Par exemple, غادي نعطيو مثلا u3 plus u4 plus etc jusqu'à u15. إلا قلت لك شحال كاين هنا من تيرم، بيان سور ما تحسبوش بحال هكا حيت غتضيع الوقت، بارفوا كيكونوا بزاف. دونك إلا كنتي غتقول لي غتشد 15 وتنقص لنا 3 وتعطيك 12 و 12 هو لو نومبر دو تيرم، فمالوغوزمون تا ريبونس سي فوس. نجيو نحسبوهم انا وياك. ها u3 u4 u5 u6 u7 u8 u9 u10 u11 u12 10 u13 u14 u15. دونك 13 عندي 13 ديال لي زانديس، حيت في الاصل فين كدير انت 15 موان 3 راه كتحيد هذا بحال اللي كدوي غير على هذا، حيت انت راه نقصتي هاد لو تاع، وبالتالي هادو هما اللي العدد ديالهم 12. دونك دائما خصك تزيد واحد، يعني فين تبغي دير بيان سور لو نومبر دو تاع كتشد le plus grand indice moins le plus petit indice plus 1. هذيك الان ديال le premier terme. Donc le nombre de termes moins le plus grand indice moins le plus petit indice plus 1. وهكا نوصلوا la dernière question في l'exercice ديالنا 6. calculer la somme S. Donc 6 la somme S عندنا من u5 jusqu'à u14. غنطبقوا القاعده ديالنا. Donc S est égal à quoi؟ Tout simplement, غنمشي نشوف فين هو le premier terme هو u5 plus le dernier terme هو u14 tout sur 2. وهذا فاش؟ هذا في le nombre de termes. باش نحسب le nombre de termes le plus grand indice اللي هو 14 moins le plus petit indice اللي هو 5 moins 5 plus 1. Donc 14 moins 5 ça fait 9 plus 1 ça fait 10. Donc fois 10. Très bien. D'abord, خصني u5 وخصني u14 خصني نمشي نحسبهم. واش نحسبهم في داك لا سويت اللي هي ريكورونت وضروري انا خصني لو تيرم بريسيدون،
ولا tout simplement نمشي نحسبو في داك لو terme général لقيتو من قبل اللي هو UN اللي لقيتو عارفين عليه est égal à 2N plus 2. يعني إلا بغيت U5 est égal à 2 fois 5 plus 2 est égal à 10 plus 2 est égal à 12. Ou U14, oui, U14 est égal à 2 fois 14 plus 2. 2 fois 14 ça fait 28, plus 2 ça fait 30. Deuxième. Donc le premier terme plus le dernier terme, 12 plus 30 ça fait 42. Est égal à 42 fois 10 sur 2. 42 fois 10 il y a 420 sur 2 il y a 210. Donc la somme est égale à 210 tout simplement. Et maintenant la suite géométrique نديرو معاها les mêmes étapes. Donc كما قلنا في le début de la vidéo, une suite géométrique هي l'idée ديالها هي on multiplie فواحد le nombre constant. Par exemple إلا خدينا هاد la suite كنلاحظوا 1 on multiplie 1 fois 2 pour obtenir 2 et 2 fois 2 pour obtenir 4 et 4 fois 2 pour obtenir 8. Très bien. Donc, il a طلبوا مني انني نمونطري واحد لا سويت انها جيومتريك. اش خصني نبين؟ خصني نبين باللي الا شديت U1 وقسمته على U0 غنلقى 2 وإلا شديت U2 وقسمته على U1 غنلقى 2 وإلا شديت U3 وقسمته على U2 غنلقى 2. Donc, اي دو نومبر كونسيكوتيف يعني الا قسمت لو بلو كرون على لو بلو بتي فانني غنلقى واحد لو نومبر كونستون. دونك خصني نمشي نبين كو UN plus 1 sur UN est égal à le nombre, هاد المرة كنسميوه Q في la suite géométrique ou s'appelle la raison, يعني la même chose. Bien sûr pour tout N appartient à l'ensemble N. هنا il est préférable انك ما تمشيش بهاد لا ريلاسيون هادي. علاش؟ حيت خصك اولا تاكد ان UN est non nul. Donc اللي نقدروا نستعملوها هي UN plus 1 est égal à Q fois UN. دونك هادي من الافضل انك تبدا من UN plus 1 وتبقى دير دي سامبليفيكاسيون باش توصل لواحد لو نومبر كونستون فوا UN. دونك بحال هكا كنبينو بلي واحد لا سويت الي جيومتريك. ودابا نمشيو نقلبوا على لو تيرم جينيرال اون فونكسيون دو ان. يلا نمشيو نقلبوا على UN. غنديرو كما درنا بالنسبه لا سويت اريثميتيك. غنقول لكم عطاوني U1 بدلاله U0. U1 est égal à U0 fois 2 ماشي plus 2 fois 2. ها هي. Et après U2 en fonction de U0. Alors il y a U0 fois 2 fois 2, يعني fois 2 au carré. Fois 2 fois 2. Alors il y a fois 2 au carré. Très bien. Et après U3 U0, vous allez faire la même chose. Fois 2 à la puissance 3. Fois 2 fois 2 fois 2. Très bien. D'abord, هاد سميناها la raison. وهي que la suite géométrique. Très bien. دابا إلا طلبت منك UN يعني كيما كان l'indice, tu vas conserver U0 fois tu vas conserver Q. وهنا غتشوف l'indice كنردو بويسونس ديال Q. l'indice كنردو بويسونس ديال Q. دونك حتى N غنردها لا بويسونس ديال Q. و بيان سور كيما قلنا في لا سويت اريثميتيك ماشي توجور هادي فغي، حيت هادي فغي سولمون فين كيكون لو بروميير تيرم هو U0. إلا كان عندك ان اوتر بروميير تيرم كتمشي تخدم بهادي UN est égal à UP fois Q à la puissance N moins P. وراه شرحنا من قبل علاش بالضبط N moins P. Pour moi je préfère انك تعقل عليها de cette manière là. UN est égal à le premier terme كتمشي تقلب عليه fois Q la raison اللي عندك à la puissance N moins l'indice du premier terme bien sûr. بالنسبة لا suite géométrique عندنا un autre exercice. Donc, pour tout n appartenant à n, Vn est égal à 5 fois 3 à la puissance n. C'est le terme général. La première question montrait que Vn est géométrique en déterminant sa raison. Donc, 1. باش نمونطري ان واحد لا سويت راها جيومتريك اش كنا كنديرو غادي نمشي نطلق pour tout n appartenant à n غادي نطلق من Vn plus 1 وغنبقى غادي حتى نوصل quelque chose fois Vn. Donc Vn plus 1, خصني نمشي نحسبها انا عندي Vn. Tout simplement غادي نمشي نغومبلاسي par n plus 1 في toute داك la relation. Donc غادي شويه عندي 5 fois 3 à la puissance n plus 1 est égal. انا اش كنعرف 3 à la puissance n plus 1 راه هي 3 à la puissance n fois 3.
Donc 5 fois 3 à la puissance n fois 3. مزيان. هذه كتبان لي هي Vn fois 3. Donc صافي راني وصلت. مزيان. Donc شنو نكتب tout simplement. غادي نكتب est égal à Vn fois 3. D'où, يعني بما أنني بينت أن Vn plus 1 est égal à Vn fois quelque chose, d'où la suite Vn est géométrique. Sa raison Q est égale à 3 هي لقيناها هنا. Et dernièrement, calculer une suite géométrique. عقل عليها de cette manière. La somme est égale 1 moins Q, 1 moins Q. في البسط والمقام هنا كدير في la puissance كدير le nombre de termes. حنا عرفنا كيفاش نحسبوا le nombre de termes. Le plus grand indice moins le plus petit indice plus 1. Tout fois le premier terme. Donc c'est très simple. يلا نمشيو نشوفوا exemple. On nous la deuxième question de calculer Sn en fonction de n. Bien sûr, Sn est un V2 jusqu'à Vn plus 1. Donc, la question numéro 1. Sn, tout simplement, غادي نطبق القاعدة اللي عندي. اش كتقول لي؟ كندير 1 moins la raison في البسط 1 moins la raison في المقام. La raison عندنا هي 3. هنا في 3 كندير la puissance شنو فيها؟ فيها le nombre de termes. حنا عرفنا كيفاش نحسبوا le nombre de termes. Le plus grand indice اللي هو n plus 1 moins le plus petit indice اللي هو 2, donc moins 2 plus 1. Donc 1 plus 1 ça fait 2, 2 moins 2 ça fait 0, donc غتبقى لي n. Donc à la puissance n, très bien. Fois le premier terme. Le premier terme كيما كيبان هو V2, هو le premier. Donc fois V2. Donc اش نحتاج هنا؟ انا محتاج ال V2 ماشي نحسبها. V2 est égal. Tout simplement غنمشي نرمبلاسي. 5 fois 3 à la puissance 2 est égal. 3 à la puissance 2 ça fait 9 fois 5 ça fait 45. Donc je remplace. Est égal. هذه غتبقى 1 moins 3 à la puissance n. هذه moins 2 fois 45. هنا نقدر نخليها بحال هكا. نقدر باغ اكزومبل دي موان نلبس تولي 3 à la puissance n moins 1 sur 2 fois 45. يعني بحال هكا c'est correct. Et maintenant, on passe à la dernière question, soit S de V2 jusqu'à V21. Calculer S. Là, on a dit en fonction de N. Par exemple, un nombre. Donc 3. S. هنا كاين جوج ديال الطرق باش تحسب هاد لاصون. سواء دير الطريقة العادية وتطبق لها قاعدة كيما خدمنا هادي، ولا تستغل هادي نيت. لاحظ معايا مزيان. هاد لي دو سون عندهم لو ميم بروميير تيرم. اجيو نشوفوا لي ديرنيي تيرم. هنا لو ديرنيي تيرم ما محددش، يقدر يكون V10 V11 V21 V14 اتسيتيرا. هنا محدد V21 كما قلت، يقدر يكون V21. اجيو نتخيلوا الا كان هذا V21 يعني غيكونوا لي ميم سون، عندهم لو ميم بروميير تيرم و لو ميم ديرنيي تيرم، يعني يكونوا لي ميم سون. دونك نقدر نخدم بهذه. دابا اجيو نمشيو نشوفوا فوقاش غيكون هذا Vn plus 1 كيساوي V21. Tout simplement, فين غتكون n plus 1 كتساوي 21. يعني n كيساوي كوا 21 moins 1 donc 20. يعني quand n est égal à 20 فإن هاد les deux sont égaux. donc اش غندير دابا؟ s راه est égal à s de n، ولكن ما غاديش نخلي n حيت حنا قلنا quand n est égal à 20. donc je vais la remplacer par 20. مزيان. ودابا اش غندير؟ غنغومبلاسي 20 حتى هنا. دونك 3 على بويسونس 20 موان 1 سور 2 فوا 45 وغتبقى ليا ابليكاسيون نيميريك. وهكا نكونوا سالين لي كور ديالنا. دابا ما غيبقى لكم غير دي زيكزارسيس. سي بور سولا خليت لكم واحد لا سيري في ديسكريبسيون فيها 3 اكزارسيس، حاولوا تخرجوهم ونشوفوا لا كوريكسيون ابري ان شاء الله. فريمون حاولت ما نطولش عليكم في هاد لا فيديو، ولكن مالوغوزمون هذا هو لو مينيموم. دونك الى عجبتك لا فيديو ما تنساش بارطاجي مع صحابك والله يعاونكم.